بسم اللہ الرحمن الرحیم۔ پروگرام اڄ دے سچ دے نال تہاݙا میزبان ملک فیض بھلر۔ ریاض احمد جکھڑ۔ اور ساݙے نال اڄ مہمان خصوصی پئے عمر فاروق نتکانی صاحب جنرل ہے۔ تہاݙی خدمت وچ حاضر ہیں تے پروگرام دا آغاز اللہ دے پاک ناں نال شروع کریندے پئے ہیں، جیندے قبضۂ قدرت وچ تہاݙی ساݙی پوری کائنات تے دھرتی دی جان ہے۔ درود پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے انہاں دی آل۔ ملک صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، شکر۔ نتکانی صاحب، ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ۔ ملک صاحب، طبیعت وی اڄ کجھ ایویں اپ سیٹ ہئی۔ ہاں جی۔ تے لیکن اساں آکھے غیر حاضری نہ تھیوے، پہلے تاں اساں آکھے بھئی اڄ جیڑھے نا سہی۔ موسم تے پہلے سوچݨا کسان ذرا احتیاط نال اپݨی گندم کرے، اڄ موسم تے ایندے نال ہی جیڑھے میں ڳالھ کریساں کہ اڄ ہی اونویں بدل تے اونویں جھڑ تے اونویں اندھاری تے او وی معاملات ہن پئے۔ جی، جی۔ تے ساݙے کسان بھرا وی کوشش تاں کیتی پئن ݙینہہ رات لڳ کے نا تے فصلاں کوں کونج گھنن۔ مزید وی جیڑھا ہے او ایندے وچ تھوڑی جی احتیاط برتن اور اپݨے آپ کوں موسم جیویں انوائرمنٹ ݙسیندے پئن، جی، جی۔ اوندے مطابق ہی او ݙیکھن، اپݨی تھریشر وی اونہی ترتیب نال لاون تاکہ انہاں دی گندم وی خراب نہ تھیوے، کیونکہ پورے سال دا انہاں دا پورھیا ہے پیا، اے کامیابی نال کرن، موسمی حالات ݙیہدے ݙیہدے۔ اچھا ملک صاحب، میں ڳالھ کریساں ملکی سطح دے حوالے نال کہ پاکستان دے وچ کوئی کل ہک سروے تھئی ہے، جیندے وچ پاکستان اشرافیہ اپݨے مراد تے لاوݨ واسطے 26.5 کھرب خرچ کریندی پئی ہے۔ ایندے تے تساں ذرا تفصیل نال ناظرین کوں ݙسیسو بھئی اے کیا ہے، اے کیا مراد ہے، اے کے شے لیندی پئی ہے، کیونکہ ناظرین کوں تاں پتہ لڳے بھئی اے کیا تھیندا پئے۔ اے ساݙے کولوں جیڑھا 17 the survey تھیا ہئی، اوندے بعد نتائج نہ ہن آئے۔ جی۔ او کہیں بریک تھی ڳیا، اوندے ول مردم شماری دے نتائج ہݨ کڈھے نے، اوندے بعد اڳلی مردم شماری دا وزیر اعظم صاحب اعلان کر ݙتے، جی۔ ہݨ ولا کریندے پئے۔ جی۔ اوں مردم شماری دے وچ صرف وسائل دا وی ذکر تھیندے، گھراں دا ذکر تھیندے، ترقی دا ذکر تھیندے، ہر چیز جیڑھی اوندے چھوٹی چھوٹی جیڑھی ہے، او اعداد و شمار دی شکل وچ عوام دے سامݨے رکھی ویندی ہے۔ جی۔ گوئے لیٹ رکھی نے، چونکہ اڳاں وت اساں 21 چ پہنچ ڳئے ہیں۔ لیکن اے اوندے چوں ظاہر تھئے کہ جیڑھی ساݙی تھوڑی جی 15-20% اشرافیہ ہے پئی، جیڑھی ملک دے حکمران وی شامل ہن پئے یا سارا بیوروکریٹ طبقہ ہے پیا، اوندے وچ او اپݨی مراعات واسطے صرف اپݨی حفاظت، انہاں دے رہن سہن یا اپݨے اثاثے بہتر کرݨ دے اتے حکومت دے جیڑھے وسائل استعمال کریندن، او 26.5 کھرب روپے ہن۔ اچھا ملک صاحب، اے جیڑھے 26.5 کھرب روپے اے بیوروکریسی ساݙی دے واسطے انہاں دے ذاتی ایویں سمجھ گھنو نا، جی، جی۔ بھئی کماں واسطے، کیا اے 26.5 کھرب روپے آخر اے کتھوں آئے؟ کیا آئے تاں تہاݙے ساݙے غریباں دے خون پسینے دی کمائی ہے نا۔ اے انہاں ساݙی جیڑھی FBR type taxes ہن پئے، جی، جی۔ مختلف مدات دے، انہاں دے وچوں اے پیسے سارے کٹھے تھیندن۔ لیکن جس ویلے او خرچ کرݨ دے اتے آندن، یا انہاں کوں مراعات ݙیوݨ دے اتے آندن، یا واپسی، جیویں ہݨ غریب آدمی کوں اڄ کل او ملدا پئے احساس پروگرام وچوں یا دیگر چھوٹے کارڈ وچ، او انہاں کوں مل ڳیا۔ لیکن تساں اے ݙیکھو کہ تھوڑے طبقے کوں، اے بڑا تھوڑا طبقہ ہے، 20% وی نہیں تھیندا۔ اے اشرافیہ ساری دی ساری جیڑھی ہے، اتنی مراعات دے اتے خرچ کریندی وے، او 26، 26.5 کھرب روپیہ جیڑھا ہے، او خرچ تھی ویندا ہے، جیڑھا کہ اساں غریب ملک واسطے جیلے ساکوں IMF قرضہ ݙیندی ہے، او چھوٹے چیزاں غور کریندی ہے۔ اے انہاں نے وی غور کر کے ݙسیا ہے کہ اگر تساں ایویں خرچ کریندے رہ ڳئے یا تہاݙا ایہو ایٹیچیوڈ رہ ڳیا کہ تساں غریب کوں غریب تر کرنا ہے، امیر کوں امیر تر کرنا ہے، تاں اساں آئندہ تہاکوں پیسے نہ ݙیسوں۔ ایں ڳالھ دے اتے فیٹف وچ ساݙا ہک کیس چلدا پیا ہے، ساکوں گرے لسٹ which پاوݨ واسطے او تیار ہن کہ بھئی انہاں لوگوں کوں جو اساں پیسے ݙیندے ہیں، ولا حساب ہی کوئی نہیں ہوندا۔ قرضے دے ناں تے گھن ویندن، اتھوں ساݙے کول پراجیکٹ ݙکھا ویندن کہ اساں ونڄ کے اڳوں ریل بݨاوݨی ہے، اساں پٹڑیاں بݨاوݨے ہن، اساں سڑکاں بݨاوݨے ہن، اساں تعلیم بہتر کرݨی ہے، صحت تے اساں بہتر کرݨی ہے، عوام کوں براہ راست اساں پیسے ݙیوݨے ہن، لیکن رزلٹ اے نکلدا ہے کہ او قرضے غائب، چیزیں غائب، ساکوں واپسی دی توقع نہیں ہوندی۔ کیونکہ جیویں اساں قرضہ بینک وچ گھنݨ ویندے ہیں، ساݙی گارنٹی گھندا ہے نا او۔ ایویں غیر ملکی وی جیڑھے ساکوں قرضہ ݙیندا ہے، او گارنٹی گھندا ہے کہ بھئی کیا اے میݙا پیسہ ڈوب ویسی یا واپس آسی۔ اور جیندے ٹیکساں نال اتنی رقم کٹھی کر کے انہاں کوں انہاں دی مراد واسطے ݙتی ویندی ہے، جی، جی۔ انہاں لوگاں کوں انصاف ݙیوݨ واسطے اے لوگ تیار کائنی۔ تیار۔ نتکانی صاحب، تساں کیا آکھسو ایندے حوالے نال؟ ملک صاحب، 15% طبقہ ہے اشرافیہ جیڑھا ہے، انہاں دے اتے کھرباں روپے خرچ تھی ویندن۔ جیڑھے احساس پروگرام دے مطابق ݙسیندے ٻیٹھے ہن ملک صاحب، ملک ریاض صاحب، اے تاں ہک ایویں سمجھو نوالا ہی نہیں۔ اے ہک نوالا ہی نہیں۔ جی، جی۔ کیونکہ چند لوگ سارے تمام فیسلٹیز دے اتے قابض ہن۔ قابض۔ اور او لوگ نہیں چاہندے کہ اساں جیڑھا سی عوام، غریب عوام جیڑھا سی اتھاں ونڄے۔ ایں واسطے انہاں دا نہ ڈھڈ بھریندن، انہیں اگر گھر دے اتے پینٹ ہی کرݨے نا، او وی ایں مراعات نال کرݨے۔ انہیں کال کرݨی ہے، ایہا مراعات ہے۔ انہیں بیرون ونڄ کے علاج کراوݨے، ایں مراعات نال کراوݨے۔ ایں واسطے جیڑھا سئیں انہاں دے کھرباں روپے تے جیڑھا نا سئیں فنڈ پہنچدن۔ پچھے آپ ݙیکھ سڳدے ہو، قرضے شرضے واپس نہیں تھی سڳدے۔ اچھا جی، ہک چھوٹی جئی تہاکوں مثال ݙیواں کہ ہک ڈپٹی کمشنر چینج تھیندا ہے، جیڑھا ٻیا آندا ہے، پورا گھر ہک دفعہ رینوویٹ تھیندا ہے۔ ہک کمشنر چینج تھیندا ہے، پورا اوندا کمپلیکس جیڑھا ہے او دوبارہ، اے او مراعات دے وچ شمولیت ہے، یعنی کہ اوندی ہک چھوٹی مثال ہے۔ جی، بالکل صحیح آہدے پئے ملک صاحب۔ جنہاں نے کھرباں روپے انہاں دے لائے ویندے پئے، تاں میں تاں واتی اوہا ڳالھ کریساں کہ جیڑھا غریب انصاف واسطے منتظر آندا ہے، جیندے خون پسینے دی کمائی چوں اے ٹیکس گھن کے تے انہاں کوں تنخواہ ݙتی ویندی ہے یا اے ساݙے خزانے بھرے ویندن، تاں انہاں غریباں کوں وی انصاف ضرور ݙیون اور انہاں کوں وی میرٹ تے کم از کم فیصلہ اپݨی انہاں مراعات دا رزلٹ نظر آوے۔ نظر آوے۔ انہاں مراعات کوں علاوہ ملک صاحب جیڑھے نا، اے آہدن کہ غریب کیا ݙیندے ملک کوں؟ غریب اگر ہک چائے دی ڈبی وی گھندے، ہک ماچس وی گھندے، اوندے اتے ٹیکس ادا کرے۔ ٹیکس ادا کرے۔ اصل قیمت دے نال۔ جی، بالکل۔ او غریب دی جیب وچوں نکلدے۔ سٹیک ہولڈر تاں غریب ہے۔ غریب ہے۔ تساں او تمام لیبر اوندی ہے، تمام مشینری جیڑھی گھومدی پئی ہے، او اوندی محنت نال چلدی پئی ہے۔ ٹریکٹر دا مالک وی ہے نا، ڈرائیور اور اوندا جیڑھا پچھوں پلے دار کھڑا ہے، او تاں لوکل مزدور ہے نا۔ او مزدور کوں اشرافیہ چ ہک بندہ تھیا، ٹریکٹر مالک اونر تھی ڳیا، یا بٹھے دا ہک بندہ مالک ہے، لیکن اوندی انڈسٹری جیڑھی اگر چلدی پئی ہے، تاں اوں لیبر نال، اوں چھوٹے بندے نال چلدی پئی، اوں چھوٹے مزدور نال چلدی پئی ہے۔ اچھا ملک صاحب، میں ݙوجھی ڳالھ کریساں کہ کرونا دے حوالے نال، کرونا دے وار جیڑھے تیز تھیندے ہن، اے گھٹݨ دی بجائے ودھدے ہن۔ تقریباً کوئی 135 افراد جیڑھے ہک ݙینہہ دے وچ جاں بحق تھی ڳئے ہن، ایں دنیا توں لڳے ڳئے ہن۔ تاں اساں پہلے وی گزارش کریندے ٻیٹھے ہیں دوستاں، بھراواں کوں، ناظرین کوں، ساریاں کوں کہ ایں حوالے نال کجھ احتیاط کرن اور اپݨی زندگی دا جیڑھا ہے خیال کریندے ہوئے اپݨی زندگی دے احسان لا گھنن۔ اپݨی زندگی محفوظ بݨاوݨ دے نال نال ݙوجھیاں دی وی کرن۔ ݙیکھو، گنجان آبادیاں دا اساں کجھ اللہ پاک دی کرم نوازی کہ چھوٹے شہر وچ رہنے ہیں یا ایسا کھلے کھلے لوگ، جتھاں گنجان آبادی نے ہک ہک پلازے دے وچ جیڑھا ہے اوندے 10، 10، 20، 20 ہزار بندہ رہندا ہے، اتھاں ایسے ایلیمنٹ ہن پئے کہ او اتنا ودھا ہے کہ او بڑا لوگوں کوں جیڑھا ہے وت احتیاطی تدابیر صرف نہ کرݨ توں۔ سارے کول سماجی فاصلے آپے بݨ ویندن کہ سارا چھوٹا شہر ہویا، دفاتر وچ کم ہوئی، انہاں نے دفتراں چ اتنی تعداد وچ بݨنا ہے، ہسپتالاں چ اتنی تعداد وچ بݨنا ہے، مارکیٹ چ اتنی تعداد وچ بݨنا ہے۔ لہٰذا اوہا تعداد ولا گھراں چ منتقل تھیندی ہے۔ چھوٹے گھر ہن پئے، پلازہ نما اگر انہاں دے پئے عمارتاں اور انہاں دے وچ انہاں دے سارے لوازمات ہن، لہٰذا اتھاں پھیلا زیادہ تاں ہے۔ اس واسطے سارے کولوں لوگوں کوں بچݨ واسطے احتیاط انتہائی ضروری ہے۔ اے اساں اس واسطے آگاہی ݙیندے پئے اڄ دے ساݙے دی طرفوں۔ کئی لوگ ہݨ ہی آہدن کہ یار کرونا ہے، کرونا ہک حقیقت ہے پئی، اوکوں تسلیم کرن، اوکوں سمجھن۔ اور جنہاں لوگاں دی ویکسینیشن دا آیا کھڑے، اپݨا انہاں دا کال آئی، او اپݨی ویکسینیشن کراون اور ان توں محفوظ رہݨ واسطے اپݨے اور اپݨے کنبے کوں، اپݨے ٻالاں کوں ایندے توں بچاون۔ اچھا ملک صاحب، اڳلی ڳالھ کریساں کہ ساݙا جنوبی پنجاب سیکریٹریٹ تاں بݨ ڳئے، ہلا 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 ہے پئی، لیکن میرا خیال ہے جد تک ایندا علیحدہ فنڈ نہ ݙیسن تے جنوبی پنجاب ترقی تاں نہیں کر سڳدا، وت تاں ہر شے او کھا ویسی اپر پنجاب۔ ہݨ اڳلا بجٹ چاہیدا تاں ایویں ہے کہ اگر جنوبی پنجاب واسطے علیحدہ فنڈ نہیں تھیندے، 3 مہینے دی حکومت بچ ڳئی ہے، اے تریواں مہینہ ایہو ہے جیندے وچ بیٹھے ہیں۔ جی، بالکل۔ تاں اگر ݙو بجٹ ݙیسی، اگر ایندے وچوں نہیں ݙیندے، تاں اے ساری آس امید جیڑھی صوبے آلی ہے، او ساکوں بڑی مدھم تھیندی ہوئی، لولی پاپ ہے۔ غروب اے لولی پاپ ہے، بات پچھے بھائی، لولی پاپ ݙتے تے بس ختم۔ ادروائز ہݨ جیسا کہ ایڈیشنل چیف سیکرٹری وی لڳ ڳئی ہے، جی ہاں۔ اوندے اختیارات اگر او دوبارہ جون کول منتقل تھی ویندن اور مالیاتی اختیارات وی حاصل تھی ویندن۔ جی۔ او اس واسطے تھیسن کہ جب ساݙا پوری ایں لائن جتنی انہاں نے باؤنڈری ساݙی بݨائی ہے، ایں باؤنڈری the budget علیحدہ کر ݙیندے۔ جی، جی، بالکل۔ تاں ونڄ کے انہاں کوں یقین آسی ساݙے انڈسٹریلسٹ لوگوں کوں یا جیڑھے فیکٹری واسطے اساں مطلب رخ کرینے اپر پنجاب دا، او انڈسٹری واپس ساݙے کول اپݨی شروع تھی ویسی۔ ایگرو انڈسٹری تھی ڳئی ساݙے کول، کاٹن انڈسٹری تھی ڳئی، او واپس لڳݨ نال جیڑھا ساݙے کول کراؤ پیندا پئے مزدوری دا اوں پاسے، او دوبارہ اپݨے اپݨے علاقے سے سیٹل تھیندے ٹائم لڳدا رہندا نا۔ اس واسطے بجٹ مختص کیتا ویندا ہے۔ ساݙی اپیل وی ایہا ہے کہ اگر بجٹ مختص کریسن تاں پنجاب حکومت نظر آندی پئی ہوسی کہ او مخلص ہے پئی اور ساݙا صوبہ بݨݨ دے قریب اساں ویندے پئے ہیں۔ اگر بجٹ مختص نہ کریسی تے بجٹ واسطے وت لاہور کوں ݙیکھݨا پوسی تاں او درمیانی ڳالھ رہ ویسی، کہیں ویلے وی کوئی حادثہ تھی سڳدا ہے، او سیکریٹریٹ ولا اتھیں ضم تھی کے تے واپس ونڄ سڳدا ہے۔ جی نتکانی صاحب، تساں کیا آکھسو، 3 سال ختم تھیوݨ آلے ہن، حالے تک تاں ڳالھیں نال ایویں جنوبی پنجاب صوبہ دا آکھا ویندا پئے، مقصد ہے بھئی سیکرٹریٹ بݨا ݙتا ڳئے، اوندے دے وچ کجھ اپݨا تعینات وی کر ݙتے ڳئے ہن، ایڈیشنل جیویں آئی جی صاحب ہن پئے، ٻئے وی ایہو جیہے ݙو چار اداریاں دے سربراہ آ ڳئے ہن، لیکن انہاں کوں اختیارات تاں کائنی ملے۔ اے کم تاں شودے ولا وی لاہور والیاں کول پچھ کے کریندے۔ ملک صاحب، اے سارا جیڑھا سرائیکی علاقہ ہے، سرائیکی بیلٹ ہے، انہاں دی عوام کوں جیڑھا سے سہانے سہانے، سوہݨے سوہݨے خواب ݙکھائے ڳئے ہن۔ جی۔ اور ݙکھائے ویندے رہسن۔ جی۔ تساں اے ݙیکھو کہ عوام ذی شعور ہے، اڄاں انہاں کولوں قرضے واپس کرݨ دے پیسے کوئی نہیں۔ جی۔ او اتھاں سیکرٹریٹ کیا بݨیسن، صوبہ کیا بݨیسن، ہک کمشنر آفس بݨاوݨ دے اتے کروڑاں روپے لڳ ویندن۔ جی۔ اور اوندے واسطے سرکاری ملازمین چاہیدے ہن۔ جی۔ کیا انہاں کولوں اتنے فنڈ موجود ہن؟ انہاں کولوں آوݨ والے 10 سالاں چ وی اے فنڈ موجود کائنی۔ صرف ہک سیاسی ڈائیلاگ ہن، لوکاں کوں جیڑھا سی خواب ݙکھا ݙتے اور اے خواب ݙکھاوݨ توں بعد اوہے جیڑھے چکنے چکنے ڳالھیں، اے سب فراڈ ہے، دھوکا ہے عوام دے نال۔ انہاں کولوں کوئی فنڈنگ کائنی۔ کیونکہ تساں ݙیہدے پئے ہو کہ انہاں کنے پیسے کونی کہ غیر ملکی قرضے ادا کرن۔ انہاں کولوں تاں ہک تونسہ پل جیڑھے حال تک نہیں چل سڳدے۔ پرلا پاسا ݙیکھو کتنا جھکا تھیا پئے، اللہ نہ کرے جیڑھے ٻال چھوٹے ویندن، سیر و تفریح واسطے ویندن، کوئی وی ناخوشگوار واقعہ پیش آ سڳدے۔ انہاں کولوں تاں پل دا پرلا پاسا میں اے آکھاں کہ بھرا نہیں تھی سڳدا۔ تے اے جنوبی پنجاب دے دعوے کرݨ والے۔ ساکوں اگر چاہوے نا، نا سئیں، جی۔ لازمی نہیں کہ جیڑھے ساکوں سرائیکی صوبہ ݙیوے نا، او ہی ساکوں چاہیدے، ضرورت ہے سارے وقت دی۔ جی۔ لیکن وقت کولوں پہلے اگر او نہیں تھیندا پیا، ساکوں فری انڈسٹریل زون قرار ݙے ݙیوے نا، جیندے وچ اتھاں انڈسٹریاں لڳے نا، اور اتھوں مقامی لوکاں کوں جیڑھا سی کاروبار ملے نا، او ٻاہر دھکے نہ کھاوے نا۔ جتھاں او ٻئی انڈسٹری وچ لاہور ونڄ کے، کراچی ونڄ کے 20,000 روپے تنخواہ گھندن، گھر وچ آ کے انہاں کوں 10,000 ملدے، انہاں the family کوں۔ اگر اتھاں انڈسٹریاں لڳ ونڄن نا، سارے قومی صوبائی ممبر جیڑھا سی کوشش کرے نا، ایکوں فری زون قرار ݙیواوے نا، اتھاں انڈسٹریاں لڳے نا، جیڑھا او 15، 20 ہزار تنخواہ گھندے نا، تاں انہاں کوں پوری بچت تھی ویا گھر دے وچ۔ میں انہاں دی ڳالھ کوں ودھیساں کہ ول او ساݙا جیڑھا ہک محرومی والا، جیندی وجہ توں اساں صوبہ پئے منگدے ہیں یا اپݨی شناخت پئے منگدے ہیں، یا ساݙے شعراء کرام یا ساݙے دانشور جیڑھے آہدن بھئی علیحدہ سرائیکی اساں ہوں، او ڳالھ ہی محرومی ختم تھی ویسی۔ کیونکہ چاہیدا تاں ایہو ہے کہ ساکوں برابری دی بنیاد دے اتے فنڈنگ نہیں تھئی۔ انہاں دی ڳالھ درست ہے اپݨا نتکانی صاحب دی کہ اگر ایہہ انڈسٹریل زون بݨا کے ساݙے کول جتنا ساݙا گروور سسٹم ہے پیا، اوہیں the industry وی ساݙے کول اگر موجود ہووے تاں ساݙے اپݨے ٻال اتھیں کھپ ویسن۔ جی، بالکل۔ اور ساݙی محرومی دور تھی ویسی، ساݙی انکم جنریٹ تھی ویسی، ساݙی اپݨی جیڑھی ہے یا پیداوار جیڑھی ہے، او ساݙے اتے لڳݨ پئے ویسی۔ اوندا ہک میکنزم ہݨ اڳے تاں اے ہے کہ اتھاں تھیندا ہے سب کجھ تے ویندا اتھاں ہے۔ او اوہیں دی، مطلب ہے غلامی یا تخت لاہور یا آکھا ویندا کہ جنوبی بیلٹ کولوں، سرائیکی بیلٹ کولوں اتنی وسائل کوئی نہیں، اتنی انکم کوئی نہیں کہ اے صوبے کوں چلا سڳے۔ نہیں، نہیں۔ اے وی طعنہ نال ݙتا ویندے، لیکن جب اتھاں انڈسٹریاں لڳسن، اتھاں روزگار ملسی، اتھاں خوشحالی آسی۔ زراعت دے حوالے نال سارا جنوبی پنجاب زیادہ ہے۔ زراعت دے حوالے نال ٹوٹل، اے اپݨا اپر پنجاب ٹوٹل کھٹی زراعت دی کھاندا۔ زراعت دی کھاندا پئی۔ ایندے وچ کوئی شک نہیں۔ اڄ اعداد و شمار ڳݨݨ چاہو، جی۔ انہاں دے کولوں انڈسٹریل زون لڳے کھڑے، لیکن ساری جیڑھا انہاں دا را مٹیریل ہے، او جنوبی پنجاب وچ پئے۔ اور ساݙے نال سارا اتھوں ویندا ہے۔ ملک صاحب، ساݙے نال کتنا ظلم ہے کہ ساݙے علاقے دا، ساݙے سرائیکی بیلٹ دا وزیر اعلیٰ بݨ ڳئے، جی۔ لیکن اوندے کول اتنے اختیارات کائنی۔ ہاں۔ او وی پچھ کے کم کریندے، میں روپیہ لاواں نہ لاواں۔ اگر اے اوندی، یعنی کہ حقیقی علامت نظر آ علامت نظر آ کہ اگر ساݙا بیلٹ دا بندہ وی لائن ہے تونسہ شریف دا، لیکن اختیارات ہی نہیں۔ اختیارات نہیں۔ جی، جی، استعمال نہیں کر سکدا بغیر انہاں دے پچھے۔ مشیر وزیر بلا اتنے تے 5 سال بعد خالی ہتھ واپس آ ویسی۔ جی، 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 بس۔ او بس اپݨے گھر اتے ٻاہر تھی ٻیٹھا ہوسی، اوندے بعد او آکھسی، جی، کہ میرے کول تاں اے ہتھ ٻدھے پئے ہن، میرے کول کچھ اور میں تاں آہداں اوکوں علاقے سیٹ مل ونڄے، بڑی وݙی ڳالھ ہے۔ اچھا، ملک صاحب، ایندے نال میں اڳلی ڳالھ کریساں، موبائل کچن ٹرک جیڑھا ہے، ساݙا لیہ ایں شے توں محروم ہے۔ اساں امید تاں رکھ ٻہوں، ݙیکھو متاں جیڑھا ہے ساݙی ڳالھ سݨ کے لاہور تاں ماشاءاللہ ہے چلدے پئے۔ تے کیا اگر اے لیے وی چلے تے لیے دے لوگ وی تاں خوش تھی پوسن۔ پہلے ایندے واسطے ایں تھیا کہ انہاں لاہور، فیصل آباد، راولپنڈی، بگ سٹی جیڑھے ہن، اوندے وچ انہاں نے رمضان شریف واسطے نا، جیویں پہلے لنگر خانے ہن، او مستقل بنیاداں تے، اے انہاں نے شام دے افطاری اور سحری واسطے ݙوہیں ٹائماں واسطے چلائے۔ لیکن انہاں کوں جنہاں پالیسی بݨائی ہے، او گنجان آبادی کوں مد نظر رکھدے پئے ہن کہ انہاں چ غریب زیادہ ہوسن۔ حالانکہ انہاں کوں چاہیدے کہ جیڑھے پسماندہ علاقے ہن پئے، جیڑھے زیریں علاقے ہن پئے، تلے رحیم یار خان تک ونڄ ݙیکھن، سارے ضلع کوں ݙیکھ گھنن، ڈی جی خان تک لڳے ونڄن، انہاں دے وچ انہاں اے پائلٹ پراجیکٹ پہلے چلاوݨا ہئی۔ کیونکہ لنگر خانہ ہک محدود تھوڑی جگہ دے واسطے ہوندا ہے، اوندے چ پورے نہیں ولدے۔ نہیں ولدے۔ تے اے جیڑھا ہے، چلو کجھ دلجوئی تھی ویسی سستے گھراں کوں کہ اے ساݙے علاقے وی ایندے واسطے۔ اساݙا یعنی کہ فورم توں مطالبہ ہے تریہاں دا کہ پنجاب حکومت کوں کہ او لیے دے وچ وی کچن کارڈ جیڑھا ہے، اے چلایا ونڄے۔ جی، جی۔ تاکہ سارے بندے جیڑھے اتھاں اتنا گداگر پھردا پئے یا اتنا مزدور پھردا پئے، اوکوں مستفید تھیوݨ دا موقع ملے۔ جی۔ اچھا، ایندے نال ہی میں ڳالھ کریساں سستا۔ میں تہاݙی ڳالھ کوں کریساں، میں ایں چیز نال بڑا اختلاف کریساں۔ جی، جی۔ اور میں اختلاف ایں کریساں کہ غریب عوام کوں کیا انہیں پنݨا بݨا کے رکھ ݙتے کہ ہک ٹرک ویسی، جی، جی۔ اوں ٹرک دے پچھوں ٻال بھڄسی، وݙا بھڄسی، کیا اوندی تذلیل نہیں؟ تساں آپ ݙیکھ گھنو کہ یوٹیلیٹی سٹور تے کتنے لمبے لمبے لائناں ہن، کلو چینی گھنݨ خاطر کتنے لمبے لمبے لائناں ہن۔ کیا انہاں جیڑھا سی غریب لوکاں کوں بھکاری بݨا ݙتے اور تذلیل کرو، عزت دار نہیں؟ او تاں ہک لمبی داستان ہے نا کہ مستقل حل ہووے۔ پالیسی ساز جیڑھے ٻیٹھن تھئے، جی، جی۔ انہاں کوں تاں گراؤنڈ دا پتہ ہی نہیں۔ ہک آر جا گراؤنڈ تے نہیں ݙیندے نا۔ انہاں کوں گراؤنڈ دا پتہ ہی نہیں۔ کیا تساں انہاں کوں دیگر جیڑھیاں چیزاں ہن، انہاں دی سبسڈی نہیں ݙے سڳدے؟ احساس پروگرام کوں ݙیہدے ہو بندے کوں شرم محسوس تھیندی ہے کہ عورتاں ساݙیاں، جی۔ ساݙیاں باپردہ عورتاں، او روڈ دے اتے لائن لڳے کھڑیاں ہوندیاں ہن۔ جی۔ اور کئی کئی جیڑھے صبح توں آندے تے شام تک او جیڑھے ٻیٹھے ہوندے ہن، گھر بار بلا کے۔ کیا جیڑھا اسی پاکستان دے وچ غریب عوام دا ایہو کجھ معیار رہ ڳئے انہاں دی نظر تے، جنہاں کولوں ووٹ گھن کے اے اقتدار دے چاہندے ہن؟ جی۔ اور اوندے بعد پالیسی بݨاوݨ والے نہیں ݙیہدے کہ بھئی اوکوں اساں مستقل بنیاداں تے ݙے ݙیوں۔ اے تاں عارضی ہے نا، ہک مطلب مہینے واسطے چلے، 2 مہینے واسطے لنگر خانہ، جی عارضی کوئی سسٹم نہ ہووے۔ کیوں آخر کہ جیڑھا نا سی غریب کوں جیڑھا سی اتنی تذلیل کیتی ویندی پئی ہے؟ اور او انہاں دے ووٹ دے نال اے ایوان بالا دے ٻہندن۔ کیا عوام انہاں کوں گمراہ کریندن؟ کیا اے چاہندن کہ جیڑھا سی طبقہ جیڑھا سی پسماندہ رہ ونڄے، غربت ہی رہ ونڄے، کہ پچھݨ جوڳے ہی نہ ہوون، انہاں کوں ہوش ہی نہ ہووے؟ تساں حالیہ ݙیکھ گھنو کہ ٹرن آؤٹ ڈسکہ دا تازہ الیکشن تھئے تے 34% لوگ ڳئے۔ 34% اوہے لوگ ہن۔ کݙاہاں اشرافیہ، کݙاہاں مراد یافتہ، کݙاہاں وݙا بندہ ووٹ تے نہیں ڳیا۔ ووٹ پاوݨ وی ایہے لوگ ویندے پئن، دوڑدے پئن، لڑدے پئن، دھکے کھاندے پئن، لائن اچ لڳے کھڑن، معذور ہن پئے، خواتین، مرد۔ تساں ݙیکھو کہ انہاں واسطے ہی او کم کریندن، لیکن جیلے پالیسی بݨدی ہے، اوں ویلے اے نہیں ݙیہدے بھئی انہاں کوں اساں کوئی مستقل حل ݙے ݙیوں۔ ایہو جیہے چھوٹے چھوٹے کم شروع تھی ویندن، جیویں ہݨ احساس پروگرام وچ تے خواتین ݙیکھو کیویں، تساں آپ ݙٹھے کہ او نادرا دے اڳوں لائن لا کے کھڑے۔ پاکستان دے ظلم اے ہے کہ غریب دا جیڑھا لیڈر ہے، او سردار ہے۔ ہاں۔ جتھاں غریب دا لیڈر سردار ہوسی، جی، جی۔ اوکوں کیا پتہ کہ غریب دے گھر اچ چولہا ٻلدے کہ نہیں ٻلدا۔ اوں تاں ولا اپݨے ڈبل انکم شروع کر، جݙاں غریب دا لیڈر جیڑھا ہے غریب آسی، اوں ویلے اوکوں احساس ہوسی۔ ہاں۔ ݙیکھو نا، پاݨی ٻدھݨ والے کوں پتہ ہے کہ غریب مزدور، غریب کسان پوہ مہینے دی رات کوں کیویں پاݨی ٻدھدے۔ ایم پی اے صاحب کوں کیا پتہ ہے؟ اے پاݨی کیویں لویندے، اوندے اچ کیویں ڈھویندے، نہر دا ٹھڈا پاݨی پوہ مہینے کوں کیویں ہوندے، نانگ وٹھوئیں دا کیویں مسئلہ مسائل ہوندے، یا ہاڑ مہینے دی دھپ کوں کسان کیویں کھالا بݨیندا کھڑا ہوندے، یا کیویں ڳنے یا کپاہ اچ گوݙی ݙیندا کھڑا ہوندے۔ یا کݙاہاں 30,000 ایکڑ رکھݨ والا ترین فارم جیڑھا ہے، 30,000 ایکڑ تے ہے۔ اوندے اوں مزدور کوں علم ہے کہ میں پتہ پتہ کیویں جوڑنا ہے، کیویں بݨاوݨا ہے۔ اوں بندے کوں نہیں پتہ ہوندا۔ پتہ۔ او تاں اے پالیسی گھندن چا انہاں لوکاں کولوں۔ جبکہ اوندے کولوں گھنن، اوندے کولوں پچھن کہ تیرا کیویں ٹائم پاس تھیوݨا ہے، جی، بالکل۔ یا تیں پاݨی کیویں لایا ہے، یا کس ترتیب نال جیڑھے تیرا کم ہو۔ ساکوں غریباں کوں وی چاہیدے، اساں اپݨا کوئی غریب جیڑھا ہے، غریب مزدور کوں گھنوں میدان وچ۔ ہاں۔ تے اوندی سپورٹ کروں، جی، جی۔ اور اوندے ٻانہہ ٻیلی بݨوں، اور تاں ہی انہاں لوکاں کوں احساس تھی۔ چینج we تاں۔ جی، ایندے نال ہی میں ڳالھ کریساں اپݨا سستا رمضان بازار دے حوالے نال، پورے ڈسٹرکٹ دے حوالے نال ڳالھ کریساں۔ سب توں پہلے میں ڳالھ اے شروع کریساں کہ ساݙے ڈی سی صاحب اور ساݙے ڈی پی او صاحب ماشاءاللہ بڑی کوشش کیتی ودن اور اے وزٹ کریندے ودن بازاراں دے وچ، لیکن اے جتنا وزٹ کر گھنن، اے جتنا چاہے وزٹ کر گھنن، جیڑھے ویلے اے ویندن تاں اتھاں جیڑھا تعینات عملہ ہے او وی جی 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 جی، جی سر جی سر، اوکے اوکے۔ دکاندار وی بالکل ایماندار بݨ ویندن، بالکل مصلے وچھا ݙیندن، لیکن جوں اے ٹردن اپݨا انہاں دا کردار اوہو ہوندے۔ جیڑھے دکاندار ہن انہاں وی ولا اوہو کم شروع کر گھندن اپݨی من مرضی نال، اپݨے کوں نوازا ویندا پئے اور ریٹ we اپݨی مرضی نال ݙتا ویندا پئے۔ اور سستا بازار ہک ڈرامہ بازار ہے، باقی اتھاں کوئی عوام کوں ریلیف نہیں ملدا ویندا پئے۔ اگر میں سستا بازار لیے دی ڳالھ کراں تاں اتھاں صورتحال اے ہے کہ جیڑھے انہاں دے کنڈے ہن، کنڈے کل وی رولا پئے اور پتہ نہیں 30 گرام دا فرق آئے۔ کیوں؟ کتنے ݙینہہ تھی ڳئے، 30 گرام دا کیوں فرق آندا پیا؟ حالت رمضان شریف ہے تے ایمانداری نال آئے ٻیٹھے۔ تے رمضان شریف مبارک مہینہ ہے، بندہ ہر کوشش کریندا ہے۔